اما زمانی بوییم ا جاده میان، یعنی آلمان میان که ایساییم که همه چیز زیر کشته، بخشی مثلاً برداشت بوکودیدی. اصلاً هیچ چیز اثری نیدیم که مثلاً محصولی بسوزنید یا مثلاً اون پسمانده بسوزنید، هوای آلوده کنید. اون الان بخش ذرته که الان مثلاً بیچه‌ییدی ذرته. و عرضم به حضور شما، ظاهراً ده اما، آقا ببخشید، آیا ذرت ننه اما یکی دو تا فیگیریم بخوریم؟ ذرت؟ بله، بله. بلال. آها، بابا گندم. بابا گندم، بلال، آره، آره. آقا، ایه شهرداری جیر، اشان شهرداری گیتی راتهاوس. بله. او شهرداری جیر، شاپور کثافت کباب بغل. درسته. او ایته بساط بلالی نه. آها. می اسمم بگو تو رو خوب بده. بعد ارزانه، ارزان نیست، از گران حساب نمی‌کنم. می اسمم بگو بهرنگ مرا. اشان بقیه ذرتانه کویه بس ببردید آقا؟ ذرتانه بموییدی بیهید، از سوماسرا رشت بمویید کامیون بزه‌ییدی بوشویید. او هیچی نه، نه، دو تا پیدا نبه، اما ایه بخوریم. اویه، اویه. پهلوی شاپور کثافت. باش، قربان شما. قربان. خدا حافظ. چیز دیگه هم خواهید، اویه سفارش بکن، من اوسه. باش. هطویی که بگفتم، محصولات کلاً، به اصطلاح وقتی برداشت کونیدی، هیچی نوسوزنیدی، هوای آلوده نوکونیدی. یعنی کشاورزانم یاد بیگیرید که پس از برداشت محصول، پسمانده‌های محصول نوسوزنید و دود و آلودگی و اوشان شهر و روستا فندید.